دروت ءُ درہبات شرپمندیں چاروکاں، اے وھد ءَ گوں ما ساڑیاں بلوچی نوکیں فلم دودا کہ پوریں پاکستان ءَ اولی رند ءَ پاکستانی سینما ءِ تہا پیش دارگ بوگ ءَ ایں۔ آئی ءِ ڈائریکٹر، پروڈیوسر واجہ عمران ثاقب صاحب ءُ ڈائریکٹر ءُ اسکرپٹ رائٹر واجہ عادل بزنجو صاحب گوں ما دیم پہ دیم ءَ۔ ما شمارا دوئیناں واجہ وتی مراگش آزادی گل ءِ بلوچی دیوان ساچینک ءَ وش اتک کنیں۔ واجہ عادل بزنجو صاحب، ما اولی گوں تو کائیں کہ بلوچی ٹی وی فلم تو باز جوڑ بوتا، اولی رندا کہ است شما چارگ بوگا ئے۔ بلوچی ءِ روایت اے بوتا کہ ہر کس اسکرپٹ لکھی یا کہ است فلم دیما کاری، آ کوشش کن کہ ما ہیرو اداکار وت بہ باں۔ ترا زاناں اے گپ کس ءَ حال نہ داتا؟ ما باز باز منت ءَ گریں تئی کہ تو مارا ٹائم دیگ ءَ وتی پروگرام ءِ تہا۔ بالکل راست گوشے کہ ہمے پیم بیتے۔ چون ما سرپد بئیں کہ منی جند چو شریں اداکارے نہ ایں۔ پمشکا ما وتی کوشش کرتا کہ ما ترا کیمرہ پشتا بداری، کیمرہ دیما کہ کوشش مکنی۔ جو، بلے عمران صاحب کہ باز نوجوانیں، خوبصورتیں، ہینڈسمیں، سمارٹیں، آ پرچہ تئی دیما نیتکا؟ عمران صاحب جند پرچہ دیما نیتکا؟ نہ صرف، ما صرف اداکاری ہے، بلکہ ما آرا گوشتا کہ تو گلوکاری بھی دیما بیا۔ جی، جی۔ باز شریں گشندہ بھی عمران صاحب۔ بلے ہمیشہ کہ من نزانی لج کاں یا بارے انگا تک ہمے سمجھی کہ ما اے قابل نہ کہ اے چہ کار وت بکنی، ہمیشکا انگا تک دیما نہ آئے۔ عمران صاحب، ترا دعوت داتگی کہ بیا اداکاری بکن؟ بھئی، شما پیسرا سجن چہ پیسرا سنگت جان، باز مہربانی، باز منتوار شما مارا مچی ٹائم دا، مارا آن لائن زورگا کہ ما گپے بکنیں۔ جو۔ دومی گپ ایش کہ خوبصورتی جستیں، اشی بیہولڈر چماں تو کہ تئی چماں کہ مردم خوبصورت گنداں، ما و نہ شما خوبصورت۔ پدا عادل گپ راستیں کہ اے جو استیں آرٹ ایک فن ہے۔ جی۔ ہر کسے کتے نہ کن، چوشو بہ بی و ہرچ ماڈل بلائیں ہیرو بھی چو نہ۔ آرٹ جو سے گلوکاری، ازمکاری، اداکاری، بلائیں فن ہے، ہر کسی کارے نہ۔ ہمشکا ما زانے میں تا اے ہنر مانے، البتہ عادل، جو۔ البتہ عادل توکا اے کوالٹی ہستے، عادل کار ہم کوتا، مئے نوساچ ایک بہترین، مطلب، چیئے بوتا، کوشش ہے، آئی توکا عادل باز، مطلب، انٹینس رول کوتا ایز اے پروٹیگنسٹ اور باز شر کوتگے، عادل شریں ایکٹر ہے۔ ابھی لالا کلی تو زانے کار کرت کنی، باقی دیگہ کسے من دیما نہ یاری۔ واجہ گوشاں ہیرا قیمت ءَ جواری زاناں۔ مصیبت ہمیشہ جواری ہو کے یکے نہیں نا ادا۔ عمران صاحب، تو تخلیقی مردم ئے، ساچشت ءِ دنیا ءَ، شاعری، تئی بازیں ٹیلنٹ ہم موجود ایں، بلے اے رندی تئی کسے چہ ساری تئی آواز میچ کتا، اللہ ترا خوبصورتیں آوازے داتا۔ بلے نوں ما سرپد بوتاں کہ تو کمپوزنگ کتا، شاعری کتا، او سوت تو کہ استیں مہلوک محروم کتگاں کہ شاید تو دگہ برے اے کارا کنگ لوٹے۔ گڑا ترا مزہ کجامی ءَ گیشتر داتا گوں دودا ءَ؟ دودا ءِ درستیں پڑ مارا باز محسوس کتا، ما ہمگرنچ بوتگاں۔ نہ صرف منی، باقی اسٹوری، اسکرپٹ رائٹنگ، ڈائریکشن ءِ، ایکٹنگ ءِ، پورا ٹیم ورک ءَ ما باز اتکا۔ جو۔ جندے تو گوشے من پیسرا ہم کمپوزنگ کتا لہتے سوت، بلے شاعر خدا واسطہ خاص ما نشتگاں، ما نشست کتا کہ باقی شارٹ ڈویژن مطابق ہرچی آئی پکچرائز بیگ ءَ، آئی مطابق فلم ءِ اسٹوری ءَ را ما بچاراں، ہموڑ آئی کمپوزنگ اینڈ جو استیں آئی شاعری بہ بی۔ تے وڑ کار بیتا تو اوور آل درستیں ہمگرنچ وت موت انٹرلنک۔ نیٹ کم مارا پرابلم کنگے۔ عادل صاحب، ایک ما زانگ لوٹیں کہ عموماً بری بری مردم فلم خواہش بی۔ ما چاروکوں زانگ لوٹاں کہ تو پیسرا فلمے ءِ واہگ کتا کہ ما فلمے جوڑ کناں، آئی ءِ پدا تو پلاٹنگ کتا و اسکرپٹ رائٹنگ بنا کتا، یا اسکرپٹ تئی کرا بوتا یا تھاٹ یا خیال تئی کرا بوتا، پدا تو سوچتا کہ ایشی ءَ را فلمے کنگی؟ مئے کرا چو مئے طریقہ کار ہمیش کار کنگے کہ من و لالا عمران ایں۔ ما نندے خیال پہلا کنے نا کہ خیال چی استے مئے کرا۔ مارا یاد ہے، ما یک فلمے کنگے تے، اردو تھا، اردو میڈیا واسطہ، سینما واسطہ۔ بلے چونکہ 2 سال محنت آ رند پدا آ فلم میں عادل تئی کرا آئے گا آواز؟ جی، آواز آیا گپا ہے، جو۔ جی ہاں، ما ہمیش کہتا ہوں کہ 2 سال کار کنگا پد آ مئے پروڈکشن بند بو، فلم نہ بو، گڑا پدا رندا یک روچے ما لال عمران نشتگ ات، منی خیال ہمے ات کہ یک باکسرے قصہ انچو من ڈسکس کرتا لالہ گونا، انچو مگو منی خیال، منی دماغ پہ میں خیال استے، لالہ کو شر تو سرا کار بکاں۔ پدا رندا ما، منی یک کزن ثاقب، او دگہ کسے جاوید، گوادر ءَ چہ۔ جاوید شے۔ ما نشت چیزے قصہ سرا پدا ما کار کو، قصہ کمپلیٹ کو، پدا لالہ ما وہ اے حساب قصہ میں دماغ تو پستے۔ لالہ گوش داشت، سمجھت، سرپد بو، پدا سرا ما کریٹیکل ہوتی ریویو کو، چون میں کہ قصہ بنا، چیز بنا، پہلا خیال چے بنا۔ خیال کہ، خیال رند پدا تئی اسکرپٹ رائٹنگ بے، اسکرپٹ رائٹنگ رند پدا ما وت نندے کریٹ کنے کہ میں قصہ چے حد تک رو گئے، چکا شتا شری بوت کاں یا نہ کمپلیٹ ہے۔ ڈرافٹ پدا اس طرح بنتے، first draft, second draft, third draft. آئی رند گڑا ما یک قصہ گاؤ اینی فلم کنگے قابل ہے، پدا اس طرح ما گڑا فلم کنے۔ واجہ عادل صاحب، انچو کہ عمران ہوں سرپد ہیں، یا ما ہوں زانے میں چاروں کہ باکسنگ تھیم سبجیکٹ سر ایک فلم ہے۔ تو باکسنگ پرچا؟ لیاری فٹبال بھی ہستیں، ڈرگز موضوع ہستاں، دگہ ہوں سلسلہ غربت ہستیں۔ یہ پلاٹنگ یا ایشی ایک سبجیکٹ، باکسنگ ریزن چی ہیں کہ شما باکسنگ سر کرتا؟ فٹبال سر ہم بوت کت کت؟ جی ہاں، بالکل، فٹبال سرا بھی بوت کرتگ ات، بلے فٹبال ءِ واسطہ تو زانے کہ آئی شوٹ کنگ اور ایگزیکیوٹ کنگ سک گرانیں کارے کہ فٹبال ءِ واسطہ ترا تی 12 پلیئر لوٹاں، تی آؤٹ ڈور ترا شوٹ کنگ کپیتے۔ اور باکسنگ اے واسطہ نہ زرتا کہ اے باکسنگ ءِ قصہ ہے، باکسنگ اے واسطہ زرتا کہ ایک باکسر ءِ قصہ ہے۔ آئی، بلے قصہ جو است ایک مردمے زند ءِ سرا، یک انچیں مردمے کہ آتی زندگی تو کوئی چیزے کنگ لوٹی۔ نو اے مطلب، اے اسٹوری بیک گراؤنڈ ریئل است ہیں، لیاری توکا، یا شما ارزان تر کتا کہ باکسنگ شوٹنگ شتر کت کنا؟ انا، اے ما لتے انچے جو قصہ گوستگاں لیاری توکا، آئیں چہ ما انسپائر بوتگیں۔ آنا بھی ما کوشش کرتا کہ وتی قصہ توکا کارمرز بکنیں، بلے ہمیں طریقہ کارمرز بکنیں کہ کسی زندگی سرا سوال چست مہ بیتے۔ اے عام میں لیاری ءِ بوتگیں، مطلب، مردمانی قصہ ہیں کہ صرف یک مردمے گونا نا، بازیں باکسر، بازیں اسپورٹس مین سر بوتگیں اے پیمیں قصہ۔ گڑا ہمائی زندگی چہ ما لتیں چیز انسپائر بوتگیں، باقی ٹوٹل میں وتی فکشن ہے۔ عادل جان، شمئے ٹیم تو سک شر ہے، ما فلم مارا مرچی چارتا کوئٹہ، تو آئی تہا کستیں کلائمیکس کے کہتے ہیں، اودا دودا ہے کستیں سور معاملہ، یا شر، مطلب شر زندگی ما گوشتی نہ کنی، بلے نارمل زندگی گوازینگے، روتی کلبا، پدا روتی کارا، بلے سورے کے معاملہ کے تہا معاشی تنگ دستیانی شکار بھی۔ بلے فلم اینڈ ءَ ما کہ ہما کہ تھیم در کے کہ ما سرپد بوگ ءِ کوشش کتا، سینٹر تھیم ءَ شما وقت گوشت کنے، آ ایشیں کہ اودا دو کوچاں یا دو کسیں کلباں، آہانی مقابلہ ءَ و ہما مقابلہ ءَ توکا یکی نیگیٹو انت کہ آ صادق ءِ کردار ءَ آخر ءَ وترا تیری جنت و کشی۔ تو منی سوال ایشیں کہ اودا لیاری ءِ کہ پس منظریں معاملہ بوگا ایں، سور و تنگدستی و بے روزگاری و اے جیڑہانی سر تہا، بلے شمئے کہ تھیم ہنڈ بھی شما پبلک ءَ پیش دارے، آ کسیں دو کوچانی توکا یکے نیگیٹیوٹی ہے۔ گڑا اے تئی ہیالا اے تھیم نیگیٹو نہیں بلوچ کلچر و ثقافت ءِ حساب، چاگرد ءِ حساب ءَ؟ انا، اے بالکل نیگیٹو نہیں کہ ترا عام زندگی توکا اے پیمیں مردم بھی ملنا، لیاری توکا بازیں انچو مردم، بازیں انچو کوچ گوستگاں۔ میں جندے لتیں قصہ انچے دیما اتکگاں، جب ما ڈسکس کرتا وتی باکسرانی گونا، دگہ قصہ نی گونا، گڑا انچے واقعی قصہ بوتگاں کہ آیاں وتی پلیئرانی سلیکشن حسابا زر زرتا اور آیاں مطلب دیما وتی آنی نام کٹ کرتگاں۔ اے پیمیں بازیں قصہ میں دیما چے گوستگ اتاں۔ اور پدا میں تھیم اگر تو چارے پورے، گڑا تھیم اے نہیں کہ دو کوچ آں اور آیانی وتی انا ءِ مسئلہ، بلکہ تھیم اشیں کہ تو چے حد تک وتی زندگی ءَ را فیس کنے۔ مطلب اشیں کہ تو اگر دودا ءَ چارے، دودا گڑا پورے فلم ءَ تہ ہمے سکین داں کہ اگر تو وتی مصیبت تچے، گڑا تئی زندگی یک عذابے بنی۔ تو وتی مصیبتاں دیما بوشت، وتی مسئلہانی دیما بوشت، و آناں فیس بکن، و آناں حل کنگ ءِ کوشش بکن، گڑا تئی زند جاگہ نہ جاگہ ءَ رو، یک مقامے ءَ رسیتے۔ ٹوٹل میں تھیم اشیں، میں تھیم ہرگز اے نہیں کہ دو کوچ وت موتا وتی انا ءِ سرا اور دو باکسرانی سرا وتی مجھے شارا داؤ کنگے ہیں۔ اے بالکل بھی مئے تھیم نہ اور اے نیگیٹیوٹی نہ۔ ہرچ قوم ءِ توکا ترا پیمیں مردم ملی کہ آ نیگیٹو سوچ داراں اور اے بالکل ایک نیچرل فینومنا ہے، ایشی توکا اے نہ کہ ما ایک قوم ءَ را ٹارگٹ کنگے۔ عمران صاحب، تو سرپد بے کہ اے تھیم ءَ پبلک سرپد بی، تئی چاروک آئی نہ سمجھی کہ بھئی مسئلہ کوچانی ہے؟ نہ، اے دو کوچ آئی نہ، اے کریکٹرز ہیں نا، اے کریکٹرز سماج ءِ مختلف مختلف پہلوان توکا، مختلف چاگرد ءِ مختلف فیلڈان توکا اے پیمیں مردم ہستاں۔ تو ہرچ فیلڈ ءَ کہ، ہرچ فیلڈ ءَ دست جنے، ہرچ قوم ءِ تا، تیوگیں چاگرد ءَ ترا اے وڑیں پازیٹیو اینڈ نیگیٹیو کریکٹرز رساں۔ تو اگاں تئی پروٹیگنسٹ، تئی جو استیں لیڈ ایکٹر باکسر ہے، تو لامحالہ ادا جیسے کوچانی جنگ بھی وت موت ہے یا کلبانی جنگ بئی۔ لیکن اگر دگہ کارپوریٹ سیکٹر ءِ مسئلہ ہیں یا شمے جرنلزم ءِ مسئلہ ہیں یا ادیبانی توکا بھی پازیٹیو اور نیگیٹیو جو استیں۔ پانچ چکو کا ہی ہستیں، ادیب بھی تو زانے شری ہے نا۔ بلے ہرچ پڑا ہستیں وڑے مطلب مردم۔ تو اے اصلا دودا اوورآل چاگرد ءَ جو استے پیش دارگ ءَ، اوورآل چاگرد ءِ تصویر ءَ پیش دارگ ءَ کہ اے وڑ بوت کا مردمے گونا، آئی ءَ گون گون عادل تو گوشگ ءَ ہم کہ سکی ءَ کہتے ریسپانسبلٹی ءَ بزان، آئی چی تچے گڑا مسئلہ حل نہ باں۔ اے بھی سبق۔ عمران صاحب، تئی بیزنجو ءِ گوما یک طبقہ ءَ باز ناراض ہیں، مرچی ما دراتکگ اتیں تو بازیں مردم ہمیں گوشگاں کہ پیشہ بلوچی کہ فلم اتکگاں، لہتیں مردمانا جنینی پشک گورا دیگ بوتا و آ کستیں جنین پیش دارگ بوتگاں۔ نو اے گوشاں عادل و عمران ءَ نوکیں کارے کتا، ایشاں دو جنک آورتا، مئے روزگار جتا۔ شما اے جنک شمارا چون رستگاں بلوچ اودا کستیں؟ اصلا ما ایشی پازیٹیو زورگاں ہاں۔ بلے شمارا چے جنجال یا کسے ءَ تانے شگانے، پرچا بلوچ معاملہ کہ نوکیں چیزے کہ گڑا کوکار جاک باز بی۔ و شمارا گڑا ہما کہ مردماں کہ جنینی گد گورا کنا تنگ نہ کتا؟ نہ، اچو ما تنگ کنا کہ مئے مول مراد، مئے جو نظریہ بوتا، ما نوساچ فلم، مانو عادل و ذاکر شیران، ما پلیٹ فارم بنگیج کتا۔ تو مئے نظریہ بوتا کہ بلوچی توکا قوم آرٹ پڑا، ازم پڑا، تو آرا آ برف پروشگی ہے نا، ہر دیما برگی ہے۔ مطلب، ما پیسرا یک روچے انچو گپ جا، یک جاگہ سنگتے گونا کہ ما وتی جندے چاگردے، وتی کلچر سرا وت مطلب مذاق جوڑ کتا، وتی فلمانی توکا جو جدید میڈیم ہے، اور پورا دنیا آرا بس سنجیدگی ضرورت ہے، جی ہو۔ سرا کار ہیں، وتی قصہ ہیں دیما کار گئے، مختلف سوشل سبجیکٹ ہیں سرا کار کنگ گئے، آرٹسٹاں جو استے کار گر گئے، اور ما وترا مذاق کتا، کلچر را وتی، بچکاں جنی آدم کچھ برا دگے اور کندگے خوش ہیں کہ ما شر کنگے، جنی آدماں یا خرابیں کارے نیل گئے۔ مطلب، یہ پدمنتگی ہے نا، ایک قسم ذہنی، فکری پدمنتگی ہے۔ تو یہ اوشت سرا لوٹی 2022 ہیں۔ تو ایشی چہ پیسرا مئے کار کتگا گلی توکا، گلی فلم توکا، نوساچ فلمز ءَ۔ تو آئی رند پدا لامحالہ دودا ما فیچر فلم ءَ روگ ءَ تو آئی توکا مارا جو استے لیڈ ایکٹریس لوٹتگ ات۔ اور پدا جی، جی۔ تو دیما۔ جی۔ یہ ہما بلوچی یا سماج نیگیٹو۔ جی۔ عادل صاحب، شمارا ہمیں گپ سرا گپ جت کنے، جنے کہ جنینانی اودا کنٹریبیوشن دیما بلوچی فلم توکا امکانات ہستا؟ بالکل، یعنی جنین آدم چونے زندہ حصہ ہے نا، لائف سائیکل ءِ وہ حصہ ہے۔ تو آرا چون وتی زندہ چہ کشت کنے، انچو کہ لالا گپ کنگت کہ پہلا ما 2017 یک شارٹ فلم کرتگ ات گلی، آئی توکا اگر تو بگندے گڑا 90% جو تئی کریکٹر ہیں، ٹوٹلی جنی آدم، قصہ بھی ہمائی نہیں ہے۔ گڑا اے مئے پہلا کوشش کہ ما باز جنی آدم زیادہ انکریج بکنی، آنا دیما بیاریں اور کوشش بکنیں کہ آنا موٹیویٹ بکنیں کہ اے اور دگہ وتی چاگرد بھی سرپدی بدیں کہ اے انچیں میڈیم ہے کہ ایشی تہا جنی آدم ءِ بیگ باز ضروری ہے۔ اور پدا مئے کر دگہ برے اے کنا کہ بلکہ جنی آدم بیت باندا پدا اے میڈیم ءِ توکا بے حیائی پہلی، بلے اے پیم نہیں۔ جب بلوچ مرد بہ بی، بلوچ جنین بہ بی، آرا وتی باؤنڈریز خبراں۔ آ سرپد بئی کہ آرا چکا حد تک چکا کار کنگی ہے۔ تو چونکہ مئے بلوچ مارا وتی روایت اور مارا وتی دود ربیدگ گون آ، آئیں چہ وہ دیما یا آئیں چہ ما لمٹ آ وہ ما چونی کراس کرت نہ کنیں۔ اور تو مئے فلماں بچار آئیں تو اگر جنے کرد اگر مانے، گڑا آئینی توکا عام زندگی جو مسئلہ ہیں، ہمائنی سرا بر بہ گئے۔ یک فینٹیسی ہے تو ایک دم تو اسے لائن کراس کنگ و نہ بہ گئے۔ و پدا آنی اشیں کہ یعنی پریزنٹیشن وت یک جینڈر بیلنس سے طرح کا ہوتی، آڈینس سے آئی مطلب دماغ ہے توکا بھی یک قصہ گنا ایک بیلنس سے بھی کہتے۔ اگر میں یوکا صرف مردی آدم ہرچ انچو کہ تو گوشی کہ جنین پوشاک گورا بدیں، گڑا ڈائریکٹ مارا خبر کپیت کہ ما یک فکشن چیزیں مردماں را پیش دارن گئے، تو آٹومیٹکلی قصہ چہ ڈسکنیکٹ بیت، ارے خبر کپی کہ ما ٹگی کنگ گئے۔ جنین آدمی جند کہتے یا کردہ کنتے، گڑا آئیے چہ یہ بیتے کہ ما ریئلزم ء زیادہ نزدیک بئیں۔ عمران صاحب، بلوچی ء گوشاں وھدے زمین استا ہور نیستا، نو کہ ہور آں، نو زمین شتا۔ تو پیشا کہ استیں بلوچی ء زر و مال باز ء گلف ء مسقط ء اے سلسلہ نیست اتاں۔ مرچیگیں کہ فلم و اے آلات کہ استیں سازگاراں نو زر نے۔ شمارا ایشی ء بجٹنگ و ہرچ و درچ شما چہ وڑا پورا کتا؟ پرچہ کہ ترا ہوں چشیں روزگار و ذرائع نے، واجہ عادل ہوں نے، گڑا شما ایشی ء زر ہرچ ای بلائیں سلسلہ کہ بوگا ہیں پورے پاکستان ء، یا شما انچو محنت کتا، ایشی ہرچ و درچ شما چون پورا کتگاں؟ او بلے مئے پیریں کماش گوشاں، بلے ناشکری مکا، مئے دوئینانی سر ہدا ہیر ایں، چو حراب نہ ایں، من آئے ہچ نہ ایں۔ صحیح ہے۔ بلے ہدا شما بلے لاپا کش فلم سرا خرچ کتے وہ نہ گئے۔ بلے آئی چہ ابید مئے سفر 12، 13 سال ہے، نوساچ فلمز ہے۔ جو۔ تو آ سفر توکا جو سے مئے ٹارگٹ بوتا کہ مارا بلوچی فلم جو سے سینما برگی ہیں۔ جو۔ اے میڈیم ء ما کاراں، شارٹ فلم ء چہ ما بندات کتگا۔ جو۔ تو مئے ٹارگٹ و بوتا۔ ما گوشتا کہ دگہ کسے نہ بارتے، ما برنے، اگر میگا چہ پیسر کسے بارتے، وہ باز شریں گپے۔ بلے جو۔ روگ لوٹی بلوچ ء را۔ جو۔ تو اشی مئے ٹارگٹ بوتا، اشی گون گون مئے کار بوتگا، مختلف ما کار کتا، پروجیکٹ کتا، تو مارا اے بوتا کہ ما ہمیں جو سامان درکاریں، مستری بجٹنگ سامان ہے گے۔ اے جو فلم میکنگ ہے، جی، جی۔ تے مختلف اکوپمنٹس آں۔ تو آ ما آستے آستے اویل کتگاں، ایر کتگاں وتی کرا، گڑا مئے کرا سامان بوتگاں۔ پرچا کہ تو فلم بنانے ایشانی کرایہ سک باز بی۔ اور تو جی، جی۔ کرایہ کہ دے گڑا بلائیں بجٹ روتی۔ جی، جی۔ میکسیمم بجٹ فلم میکنگ جو۔ ہمیں سامان ہی سر رو۔ تو اے مئے کرا بوتگ ایز اے مئے پروڈکشن ہاؤس نوساچ فلمز ہے۔ تو مئے گڑا ما اگر، عمران صاحب، ما اگر دودا بچاریں، گڑا ما بچک پر بوتا، پدا مئے کولیبوریٹر بوتا۔ جو۔ جی، جی۔ جو۔ ما اچھا بالی ووڈ ء چاریں، ہالی ووڈ ء چاریں، بقول شما لالی ووڈ ء، اودا کہ استیں ایشانی بی کہ باکس آفس ء چنچو کمائی بوتا یا کہ استیں خرچہ چنچو بوتا۔ نوں ما پدا ما وتی سوال ہمائی کناں کہ اگاں ما اندازہ بجناں یا شما رفلی بگوشے، شمارا تقریباً چنچو خرچہ بوتا؟ پرچہ کہ باندا ما ہوں من صادق ہوں لوٹے کہ ما فلمے بکنیں نا۔ من بگوشاں تو نہ بنانے پدا۔ ہاں؟ اچھا۔ ما اصلی خرچہ بگوشاں۔ اچھا، گپ من ترا گوشگا اتاں نا۔ میں امید در کنا۔ جی۔ من ترا اے گوشگا کہ ہما کمکار نا، آ کمکارانی ہواری ء اے خرچ بوتا نا۔ ما اے پدا بگوشاں کہ بلے تو وتی بجٹ نہ گوشے گمارا۔ من ترا گوشاں نہیں آخرا۔ آخرا من ترا حال دیاں۔ جی، جی۔ من گوشے، اے کمکاراں جو مارا کمک کتا، ایشی گونا گونا جو مئے ڈسٹریبیوٹر میٹرو لائیو ہے، جی۔ تو ایشاں ہم وتی کنٹریبیوشن داتا نا۔ جی۔ اے کنٹریبیوشن درستانی ملین گوں نوساچ فلمز سروکی آ، جی۔ تو مارا قریباً 80 لکھ یا 1 کروڑ اشتے فلم۔ ہاں، ہاں، ہاں۔ پرچا کہ آئی توکا سینما برگے دگہ بازیں لوازمات ہستا نا۔ سینما برگے واسطہ ترا 5.1 جو استے ساؤنڈ ہے، تئی جو استے سینسرشپ ہے، مختلف چیاں، دگہ بازیں خرچہ کی طرح مختلف سینما رسینگی شہرا تو ایک پروسیس یا چی گوزی آئی بھی خرچہ میکنگ چا گپایا۔ تو درستاں ملنے تقریباً اچو مارا خرچ بوتا اور بازیں مارا گوشتا شمے خرچ کم ہے، شما مطلب ودن the budget کتا۔ ابو باز اچھا، مہربانی۔ صادق پشتا بلے اشارہ ہے، عمران صاحب گوشی میگی کاری نہیں، علی دے 80 کروڑ۔ اچھا، اچھا، یک گپ گوشاں، یک کنٹریبیوٹر، یک درے کنٹریبیوٹر ما نام نہ گپتا، آ جی، جی۔ کنٹریبیوٹر بوتگا ایکٹرز۔ پرچا کہ تی ایکٹر ہوں باز چارج کنے، اچو محنت انت، ایکٹر ہم بھی مئے گونا باز کنٹریبیوٹ کتا، تو اے درستانی واما ملن، ما اے بجٹ تر گوشگا۔ بلکہ اچھا، مئے جیبا چہ اچو نشتا۔ میوزیشن بھی بوتگا نا؟ میوزیشن، ہما کہ جی ہو۔ سوچنا دنیا آہانا بھی پے کنگ بھی نا؟ شما آہانا بھی جی ہو۔ دل آہاں گوں شما جی، کوآپریٹ پے کوتا۔ کتا۔ جی ہو۔ اچھا، جی ہاں، پے کوتا سر۔ گڑا اے بلائیں اماؤنٹ شما دیما روے، ما چو فلم انڈسٹری کے بارہ ونتا، اوش کہ پروڈیوسر کے استے بے سیر نبی نا۔ آئی وجہ ایشی کہ آ یا فلم یہ کہ ذرا کمائی نہیں، آ پتہ دیکھے فلم یہ سر چڑھتی نا۔ گڑا ترا گمان ہستی کہ تو ایک دودا چلی چو تو زر کشت کنے کہ دیکھے فلم ہی تو عادل صاحب بھی۔ اچھا، اے وڑے کہ ما عادل زی یکیں ٹیم ہے، میں اے فلم عادل کی پروڈیوسر من نے، عادل بھی پروڈیوسر ہے۔ جی، جی۔ تو گوشگے مطلب ایش ہے کہ مطلب دودا میں اصلا میں گوتو واب بوتا نا کہ مارا سینما رسگی، ما پاکستانی جو فلم، سینما لگا، سینما یعنی بجٹ، یعنی کمائی، مارا درو خبر بوتا۔ میں ٹارگٹ کمائی نہ بوتا، بلے ما گوشتا گونا گونا اگر بکمائنی ذرے بیاری تو میں پدا ہمیں ٹارگٹ بوتا دومی فلم آ روا۔ بلے انو حالات چو نیا کہ سینما انت بزنے کساسیا مردم روگا ہیں۔ اے بھی ایک حقیقت ہے، زمینی حقیقت ہمیشہ۔ عادل بزنجو صاحب، دو اردو ہم تو شعر ڈب کتا، اے زانا ترسی بوتا کہ بلوچی شاید بلوچی مچارا میں زر زوال با؟ انا، انچو کہ لالا گوشگا نا کہ زر مسئلہ نہ۔ اردو ہمشی کرتا کہ تئی پنجاب نیمگا بلوچی چارو چکا بیتے۔ ہما یونیورسٹی اسٹوڈنٹ بباں، ہما بیایاں بچاراں، آ بھی تعداد چکا بی، دائے بی، بستے بی، بلے چونا گیشتری تعداد ہستے بلوچ نیا۔ گڑا آئینی واسطہ ما جو فلم ہے، شاید اردو تے ڈب کرتا تاکہ میں میسج ہے یا میں آرٹ ہے، انا صحیح معنی آ ہوتی بے سمجھنتے۔ چونکہ اگر بلوچی تا ببوتیں اور سب ٹائٹلنگ ببوتیں نے، گڑا آ چو کنیکٹ بوت نہ کرتا قصہ ہے گونا۔ گڑا آئینی گیشتری دھیان بوتگت کہ آ ہوتی سب ٹائٹلنگ نندا بوتگت اور قصہ یا کریکٹر گونا کنیکٹ نہ بوتگت۔ انو کہ اردو ہے تو کہ آئینی واسطہ آسانی باز ایتن بی کہ آئینی یک سوچگے جو ٹرانسلیشن ہے، آ آئی چہ آزاد بیاں اور سمپل قصہ نیمگا فوکس بیاں۔ پمشکا من اردو کرتگت تاکہ میں میسج باز آرام سرا دیما بروتے۔ عمران صاحب، واجہ، ببخش، عادل صاحب، عمران بلوچ صاحب مارا جوائن کتا۔ عمران صاحب، ترا وش اتک کنے وتی مراگش ساچینکا ڈیجیٹل آزادی ءِ منتواریں کہ تو وہد کشتا۔ ما زانگ کہ دودا ءِ گوما تئی سوت کہ تو گوشتا، پہلوانی کتا، ایشی تجربہ چون بوتا ترا؟ چچو مزہ ٹیسٹ اتکا یا دگہ تو وتی تجربہ ہاں گوشت کنے؟ واجہ سجن چہ پیش السلام علیکم، منوار شمئے کہ شما مارا ہوں وتی دیوان ءَ ساڑی کو، وتی امداد و واجہ دودا منی واسطہ چونا کہ یک باز ڈفرنٹ ایکسپیرینس سے۔ اور تو بزاں کہ ما چون سوتا چے وتی میوزک ءِ بابت ءَ اگر گپ بجناں تو ما میوزک چونا بھی کتا، بلے دودا ءِ واسطہ، دودا ءِ جو ٹائٹل سانگ منا رستا اور عادل صاحب ءِ اور عمران، لالا عمران ءِ، منی واسطہ یک باز چیلنج ءِ، منی واسطہ یک ڈفرنٹ وے ءِ اور ماشاءاللہ تو بگر کہ ایشی یک باز وشیں حوالے اچیومنٹ بوت۔ منارا ہمگرنچ کتا، منارا دیمروئی کتا، منارا موٹیویٹ کتا، خاص طور پہ شم دودا آل ٹیم ءَ، اسپیشلی عادل صاحب ءَ و عمران صاحب ءَ۔ منی واسطہ یک باز عجیب، مطلب یک ڈفرنٹ ایکسپیرینس ہے۔ جو، گڑا عمران صاحب ءِ کمپوزیشن ءَ تو چون چارے کہ چون بوتا؟ آ دیما کمپوزیشن بکاں، ہمیں تو بس بکاں؟ نہ، نہ، عمران صاحب ءِ کمپوزیشن موسٹ ڈیفیکلٹ، باز چینج ءَ، باز ڈیفیکلٹ ءَ۔ منی جند ءَ ہمے سوچتا بوتا کہ ما انچو ووکل روم ءَ پتری، وتی گانے ءَ ووکل کنی و درکئی، بلے منی جند ءَ را اے ڈیفیکلٹی ءِ احساس بو واقعی۔ چونکہ یک جدائیں، آئی اتکا ماڈرن رنگ بھی استے، موٹیویٹڈ ہے بھی۔ عادل صاحب، فلم میکنگ ٹیکنیک کے بندرا کہ سیناگرافی یا شوٹنگ، کیمرہ، منظر سازی، ایشانی حساب ءَ تو کجام بنیاد ءَ چاروک ءَ را گوشت کہ آ برواں دودا ءَ بچاراں؟ درستاں چہ پیش و ایشیں کہ دو چیز زیادہ معنی داری کجام بھی فلم ءِ واسطہ، یکے و ایشیں کہ آئی اسکرپٹ، اسٹوری، جی، جی۔ دومی ایشیں کہ آئی اداکاری۔ جی، جی۔ اے دوئیں انچیں چیزاں کہ اے تئی ٹیکنیکل حوالے نی اے چی نیا، تئی، مطلب اے آئینی سہارے نہ اوشتا ہے۔ اے انچیں چیزاں کہ اے باز بنیادی چیزاں، و ہمے چیز مردمانا داری سینما توکا۔ جی ہاں۔ من وتی ہمکا چاروکاں آنا ہمے واسطہ گوشیں کہ اے مئے سٹوری او مئے پرفارمنس جو ایکٹراں پرفارم کرتا، آ چیز قابل چارگ کرزاں۔ شما مئے ہمے حساب ءَ گوشی کہ برے بچارے۔ پدا آئی چہ رند کہ گپ بیتے، مئے گپ بیتے، آئی میکنگ ءَ یا ایگزیکیوشن ءَ۔ گڑا ایگزیکیوشن دومی انچوش ایں کہ شما روے کہ شمارا یک سینمیٹک ایکسپیرینس بیتے۔ مئے پہ نگوشی کہ شما روے، شمارا یک انچیں فلمے رسی کہ انچو فلم میکر بن گئے، بالکل لو بجٹ، بلکہ شما دا روے گڑا شمارا یک سینمیٹک ایکسپیرینس ملی، شمارا یک فل کمپلیٹ پیکج یک فلمے ملی۔ اے زیادہ باز معنی داری، بنسبت ما یک کجام بھی پرٹیکولر یک ڈپارٹمنٹ ءِ بارے ہبر بکنی۔ جو قصہ ہے او پرفارمنس ہے۔ پدا ای رند تو اگر چیزے چارے، گڑا ای سوت استاں پہلا رند اے پیمیں کہ بلوچی فلمی ءِ تہا باقاعدہ فلمی انداز ءَ گانا کمپوز بوتگاں، لکھگ بوتگاں اور پکچرائز کنگ بوتگاں۔ گڑا ای اندر انچی یونیک چیز۔ جو۔ جی۔ تو تی گپا دیما اے لہتیں انچیں چیزاں کہ من اپیل، اے لہتیں انچیں چیزاں کہ ترا اپیل کننت، تو سینما ءَ روئے، فلم ءِ چارگا، اے ترا اپیل کنا، او ترا مجبور کنا کہ تو فلم ءِ گونا یک بہ بے، قصہ ءِ گونا یک بہ بے۔ جو۔ عمران صاحب، ما پہ ترا جست کنگ لوٹیں کہ ترا فلم ءِ توکا شتریں چیز چی دوست بوتا کہ تو چاروکاں گوشے کہ آ برواں اے چیزا بچاراں؟ اصل تو آن لائن نہ آتے، ما عادل صاحب ءَ جست کنگا اتاں کہ فلم میکنگ ٹیکنیک ءِ بنیاد ءَ کجام مردمانا مشورہ داں کہ اے بنیاد ءَ برواں بچارنتی۔ منی جند ءَ دو چیز باز من مزہ آتک مرچی کہ من چارگا اتاں۔ یکے ہمے ٹائم ءَ کہ دودا وتی پتا گوں مڑی، او مڑگ ءَ پد اے کہ سین ہر کس ءَ کریئیٹ کتا، باز وش ایں کہ آ دروازگ ءَ پچ کنگ ءَ ساری آ نشئی مردم ژامبگ ءَ کپی نا۔ و پدا وشتر سین من اے دوست بی کہ نشئی آئی ءَ را گوشی، یار مردم دروازگ ءَ چون پچ کن؟ ہاں، مرد دروازگ ءِ دپا ایں، پدا مرد ءَ میاری کنگ ءَ۔ یکے دومی ڈائیلاگ آ گوشی کہ بابا ادا زر کستی کار ءَ ملی، کار کنگ ءَ ملی، ڈرامہ کنگ ءَ نہ ملی۔ تو چے گوشے بھائی؟ عمران من وای گوشاں کہ اے واسطہ بچارتے کہ اے فلم ما جوڑ کتا۔ اولی۔ جی ہو، جی ہو۔ صحیح۔ دومی واسطہ بچارتے کہ بلوچی اولی فلم ہے کہ سینما لگتا، باید اے بلوچ شرا بچارا۔ اور بلوچ اے اگر اے وتی جندے فلم وشت کنا، بلوچانی فلم اے تو دگہ بازیں ٹیم ءَ، بازیں فلم میکراں آیانا سکین رسی کہ یار مارا ہوں جوڑ کنگ لوٹی۔ ما اے کوشش ہمیں کتا کہ مخلوق درست سینما ءَ ٹارگٹ بکناں کہ مارا سینمیٹک بقول عادل ءَ فلم جوڑ کنگی۔ اگر ما سینما ءَ نشتے ہم وت اسکریننگ کو کہ آ گرانے بلے فلم تی سینمیٹک بہ بی۔ آ سینما ءِ واسطہ درو پورا بہ بان۔ سیمی گپ ایش کہ دودا یک کمپلیٹ فلم ہے جو منا دوست بی، تو چیا گوش منا دوست بی، یک کمپلیٹ فلم ہے۔ مطلب آئی تا ما درست ٹیما نشتا، خاص طور پر عادل جو آئی برین چائلڈ ہے فلم۔ تو ما نشتگیں اے ٹیم ءَ درستیں اے سوچتا کہ فلم مارا ہر حوالے ءَ کمپلیٹ کنگی، وتی ہما لمیٹیشنز ءَ، حدود ءَ، ہرچی مئے کرا ہستے ہما مطابق ءَ۔ تو اے کوشش جو چکا ما پیلو بوتگیں، چکا سوبین بوتگیں، تو اشی ءَ جو استیں فلم چاروک برو ہم بچاراں اور وتی فلم ءَ جو استیں بچاراں کہ چونے، اور ما اے گوشیں کہ فلم ءِ تہا درستیں لوازمات پورا ہاں، چار لائق ہیں، باز شریں فلمے۔ اور اسٹوری حوالہ چے اور ٹیکنیکل حوالہ چے۔ جی۔ عمران صاحب، تئی اعتماد باز جوان ہے، واقعی شریں۔ بلے پدا کہ اردو ءِ نام کہ ما ساری عادل بزنجو صاحب ءَ گوں گپ آتا کہ شما اردو ءَ کہ ڈب کتا، من ہمے ڈول سوچا کہ شمارا اعتماد نہ بوتا بلوچ و بلوچی ءِ سرا۔ اناں، اردو ءَ ما ڈب کتا، تئی تو پیسرا کہ عادل ءَ سوال جست کو، بلے آ ٹائم ما گوشدارگا تو۔ جی، جی۔ واقعی مئے لوٹ بوتا کہ اردو رسی چے کار کتا، مرچی انڈین، تیلگو، ملیالم، کنڑ، اے فلم ہر زبان روگے ہیں۔ ایون کہ ہندی سینما ہے جو فلم چائنیز باز بزنس کنگا ہاں، لیکن اس بزنس چے ابید یک ٹارگٹ ایشے کہ ہندی کلچر اور ملیالم، تیلگو، تامل کلچر بھی دنیا ءَ رسگ ءَ۔ تو مئے کوشش یہ بوتا اگر ما بلوچی فلم جوڑ کنگے تو ما ہوں وتی جو، عادل صاحب، تئی نیمگ ءَ کائیں وتی آرٹ ءَ داراں۔ چلو زبان ءَ سرپد نہ آں، زبان ءَ جی۔ جو۔ آئی گون گون سے آ بزنس ہم کن، اے بھی مئے لوٹ بوتا۔ عمران صاحب، اے تو سوبمندی ءِ نام گے، فلم و باک سوبمند بوتا، سنجیدگی ءَ مرچی کہ ما ادا گوں ما حال احوالی کو ما آن کہ ربی ہمیں گپ جا کہ یکی و ایشی کہ شما ایشی سوشل میڈیا پبلسٹی نہ داتگا، من کہ سے چار مردم برتگا تا، اے ما آخری ٹیما ما وتا ہم داتگا۔ عمران صاحب ءَ کہ زی من حال دا کہ باندا کوئٹہ لگی، ما ہم سہی نہ اتاں، چونکہ مئے بلوچی و نند و گند و اے موجود آں۔ بلے اود ما شتاں، ہما گونڈو درو پرسنل کیسے سہی بوتگاں، بازیں فیمیل ہم اتکگا فلم، ہمے فلم چارگا۔ بلے اود کہ فلم اود لگتا، کوئٹہ مرچاں عام سینما نہیں، آ اود انچیں جاگے آئیں کہ اود شناختی کارڈ ہوں چیک کنا، نام ہوں چیک کنا، ایڈریس ہوں چیک کنا، شش مردم رو، دو کلاں، چار نیلاں۔ اے ڈولیں جاگہ ءَ باوجود اود ءَ کستیں گونڈو ساڑی اتاں و باز کستیں دلچسپی و دلگوش آ فلم ءَ چارگ ءَ اتاں۔ تو اے سوبمندی ءَ پد من تو عمران صاحب زانگ لوٹیں کہ آ ٹیم ءَ شما فلم جوڑ کتا، ٹیم ورک ءِ سلسلہ ءَ شما کار کتا، چونکہ عادل بزنجو صاحب گوشگا نوں فلم کہ اسکریننگ بوگا، چارگ بوگا، ظاہر ہے شما وتن چارے، مختلفیں مردم گوں شما گپ و تران کنا، ما پرسنلی ہم پدا گوں شما حال احوال کنیں، فلم معاملہ ای زوم ءَ ابید۔ تا شمارا نوں ای گمان کہ تو عمران ءَ کہ یار فلم فلان سین ما اے ڈول بکتیں یا فلان سین اے ڈول مکتیں۔ ہاں، وہ اے وڑے خیر، اگر آرٹسٹ یارا یا فلم میکرے بہ بی یا گدار نویسے بہ بی یا شاعرے بہ بی، کمپوزرے بہ بی، اگر آرا اے خیال مئیت کہ منی آرٹ تک ہم کمی ہستے، شی مطلب اے آرٹ ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ تو اے وڑے مارا باز چیز دیما کیت، بلے ما ترا حال نہ دیں۔ نہ، چیزے من دیتا، من وتی ہم پدا ترا حال دی لیتا، نہ دیتی۔ واجہ عادل صاحب، تئی نیمگا کہ منظر سازی ءِ پشدر ءَ ما چاریں، دنیا ءَ ضروری نہیں ہر چیز بہ بی۔ ہندوستانی فلماں، بالی ووڈ ءِ اسٹار وار کے فلماں، بازیں چیز کہ است آ ڈولا موجود نہ، بلے فلمی دنیا ءَ گلیمر یک چارمے ہستیں کہ آئی ءَ را مردم چارگ لوٹاں، یا غریبیں زنکی بی، کسے پیش دارگ بی، یا مڈل کلاس انچیں محلے یا انچیں گاڑی ءِ تہا۔ اودا ما انچو چارتگ ات شمئے کہ ہمے باکسنگ کلب آں، انچو لگی کہ عام بغیر کار، بغیر بیک گراؤنڈ بوت۔ اودا ہمے کہ کلب آں، سین آں، منظر نگرے، اودا گلیمر ءِ ہچ شما خیال نہ داشتگ۔ ایشی خاصیں وجہ ہے؟ گلیمر ءِ خیال ہے نا، بلکہ ما ریئلٹی پیش داشتگ کہ حقیقت ءَ انچوشاں کلب۔ بالی ووڈ نہ، چو مطلب اے نہ کہ ما بالکل درستی ہما پہ مل دات نا، چو وتی چیزاں نہ گیشینتا۔ بلے اگر تو گپ کنے کہ وتی بالی ووڈ ءَ کہ تو چارے، پدا تو دگہ فلمے چارے، گڑا تو یک، مطلب، انچیں دنیا چہ تو درائے گے کہ فینٹیسی دنیا چہ درائے گے۔ من جو مثال دیں ترا، ایرانی سینما۔ ایرانی سینما اگر تو چارے، گڑا چیز ترا ہما کہ زندگی توکا عام ہستاں، ترا ہمایاں چہ بالکل نزدیک ترا پیش داری۔ پمیشکا ایرانی سینما جو ریئلسٹک ٹیکنیک ہے۔ جی ہاں، اور سیدھا سیدھا تئی دل ءِ سرا افیکٹ کننتے۔ اے وجہ ہمشی کہ تو ایک زیادہ نزدیکی کنے۔ اگر آرا بھی انچو بالی ووڈ ءِ پیما لارجر دین لائف، انچے کہ عام زندگی تو اے پیمیں چیز نہ گندے، ما ہما پیم بکرتے، گڑا تو بلکہ اے چہ سیادی نہ کرتگ، تو اے چہ نزدیکی نہ کرتگ۔ اور اے نزدیکی سیادی نہ کنگا چہ مئے جند ءَ را، مئے کلچر ءَ را باز نقصان ملتگ ات۔ پمیشکا ما کوشش کرتا کہ ہر چیز ما کوشش بکنیں کہ ریئلزم ءِ نیمگا یا ریئلزم قریب تر آرا ما بداریں اور مہلوک ءَ را ہمیں جو سچائی ہے، جو مئے لیاری ءِ توکا باکسرانی جو حالت ہے، باکسنگ کلبانی جو حالت ہے، آرا ما پیش بکنیں۔ جی۔ عادل صاحب، اے کہ شما سینما کرتا، دنیا مرچاں نیٹ فلکس ءِ سرا ایں۔ شما ہودا، شما کوشش جہدے است نیٹ فلکس ءَ داں سر بہ بے بلوچی؟ نیٹ فلکس تک رسگا انگا مارا ٹیم لگی، ما باز مشکل ہے۔ نوں سینما تک اتکگیں۔ نیٹ فلکس وا، مطلب، آئی ریکوائرمنٹ اگر تو بوانے یا بچارے، ریکوائرمنٹ ہمیں کایاں کہ آئینی پورا کنگ سک گران ہے۔ مطلب، آئینی کیمرہ اکوپمنٹ چہ بغیر تاکہ آئینی فارمیٹ، آئینی ریکارڈنگ فارمیٹ، اے درائیں تک پانا دا پورا کنے، گڑا آ ترا وتی پلیٹ فارم ءِ سر جاگہ داں۔ بلے اے چہ ابید چونکہ ما پاکستان ءَ چہ اپلائی کنیں، پچ کنیں، گڑا پاکستان ءَ چونائی ءَ کریڈیبلٹی کنائیں نیٹ فلکس یا دگہ OTT plate form آنی تہا کہ آیانا سیریس بزوریں۔ انوں لہتیں کار کہ یوکا زی5 ءَ زرتگاں اور دگہ لہتیں OTT استاں، آیاں زرتگاں۔ بلے مئے کوشش استے کہ سینما چہ پد ما بریں بلوچستان اسکرین بکنیں اور پدا خلیجی ممالکاں پدا ما بریں۔ اچھا، منی ہمیں سوال ہوں است، عادل بزنجو صاحب، کہ شما پاکستان ءَ وہ کنگا ہے، پرچہ بلوچ نیم آبادی ایران، نیم گلف ءَ، نیم افغانستان ءَ، اود ءَ گڑا شما چہ وڑا ایشی ءَ را کستیں سینما چلائینت کت کنے، شما رسائی است؟ انگا ما چارگیں اے چیزاں نا کہ ما انگو سینما نی توکا ما ڈسٹریبیوٹر بگنیں یا پرائیویٹ اسکرین ءَ بریں، اے چیزاں انگا ما چارگیں کہ ما چکا تک ما فیزیبل بیں یا چکا تک مئے کیپیسٹی استے، ہما حسابا وتی ڈیسیشن ما زوریں۔ بلے بالکل ما انگو رہیں، کم از کم آدے مئے بلوچانی مزنیں آبادی ہے، آئینا اے فلم ءِ قصہ لازماً ما پیش دارینیں۔ ما کوشش کنیں کہ اے مئے قصہ ءَ، مئے فلم ءَ آئینی تک برسی، نہ صرف خلیج ءَ، بلکہ نارتھ امریکہ ءِ توکا برسی، یورپ ءِ توکا چہ جاگہ استن، چہ ملک است کہ بلوچانی آبادی استے، آدا بھی مئے قصہ برو، آدا مردم عمران صاحب، ایران ءِ توکا ترا، آبادی ہے۔ جو، مہربانی عادل صاحب۔ عمران صاحب، ترا گوں ہمیں مئے جستی کہ شما گلف ءَ یا واجہ امریکہ ءِ نام ءَ گرگا ہا، ایران ءَ، خاص افغانستان ءَ کہ اودا بلوچستانی مزنیں آبادی بلوچانی، اودا شما چون، شمئے گنجائش است، شما سرپد بے کہ شما اودا تا شت کنے؟ شت و مردم کنت، بلے کہ آدا ایشے کہ سینما لیول ءَ تو اگر روگ لوٹے تو آئی خرچ باز مزن ہے، ارا رسینگا۔ بلے ایشے کہ ما اسکریننگ ءَ ما شیڈیول جوڑ کنگ ءَ، مختلف سنگت مئے رابطہ ہیں تو کہ انو فی الحال اولی فیز ءَ ما بلوچستان ءَ رویں، مکران ءَ چہ شروع کنیں، گوادر، تربت و پنجگور، اے مئے چیز تا استاں، بلکہ ہمیں جیونی ٹارگٹ ہے۔ ابھی ایک ایک شو، جی ہو۔ پدا ایک بری ما پدا فلم ءَ، پدا ایک بری اسکریننگ کنیں، ما شال ءَ پدا کائیں کوئٹہ۔ جی ہو۔ یک اسکریننگ ما پدا کنیں۔ تو اے مئے استاں، پدا ایشیا پد جو استے ما وڑا گلف ما شمئے راہ چاریں۔ واجہ عمران، ما شمئے راہ چاریں۔ عمران صاحب بلوچ، ما تئی نیمگا کایاں، چونکہ عادل بزنجو صاحب ساری گوشگات کہ بلوچی اولی رندا کہ استیں پلے بیک سنگنگ یک نوکیں ٹرینڈ ڈیولپ بوتا۔ دومی بلوچ ہرچی کہ گشندہ بوتگاں، ساری کیسٹ بوتا، پدا CD بوتا، اے درا شتگاں۔ تو اے امیدا یا اے گمانا دارے کہ فلم کہ دیمروی بکاں، آ گشندہ و صوتیاں ہم فائدہ دات کت کن؟ لازم، لازم، بالکل فائدہ دات کت کن، چی کہ یک بلوچی ٹرینڈ چینج ہے اور اے الما بیگ لوٹی۔ جو۔ یک روایتی ما رنگ زرتا، آئی ءَ را دیما برگ ءَ اے نہیں کہ مئے بلوچی رنگ سک باز ہرابی، مئے وتی گیدی رنگ ایں، مئے وتی یک قبائلی رنگ ٹریڈیشنلی مئے، بلے باہدیں کہ دودے ءَ چے، دودے میوزک ان چے یا دودے کمپوزیشن ان چے، یک میسج کنوے بہ بی ٹوٹل سنگرانا کہ سوت ءِ انداز اے نسبت بھی بیگ لوٹاں، اے بابتا بھی بیگ لوٹاں کہ لازم گشندہ بہ بی، آ بھی انجوائے بکاں۔ نیو جنریشن اے تو زانے کہ ما ہندی سانگ سک باز اشکنے، چاہے بلوچی بکاں یا اردو اسپیکی بکاں۔ تو اے انسپریشن دودہ نسبت اگر مئے بلوچی لوگاں اور مئے بلوچی لوگاں چہ ابید روتی کہ یار اے بلوچاں اے وڑی جدت کارے کتا تو اے و باز وشگپی ایں۔ جو۔ اور ما لوٹاں کہ ہمے وڑ بہ بی۔ اچھا، عادل صاحب، دنیا کہ استیں فلمی انڈسٹری ءَ، فلم ءَ، زبانانی، کلچرانی بنیاد ہوں زانگ باں، ایشانی پشتا ہما ملکانی کہ حکومتاں، ریاستاں، آ مزنیں مدد و کمکے کناں۔ شو انچو کہ تو گوشگا ئے رسائی ءَ کہ ما اودا سینما ءَ مزنیں خرچی بی، گلف ءَ اگاں ما امریکہ یا افغانستان یا ایران ءَ برواں، اے بابت ءَ شمارا گمانے است کہ بلوچستان حکومت یا سندھ حکومت یا وفاقی حکومت گوں شما مدد و تعاونے بکن؟ مئے مزنیں مصیبت اش انت کہ انگت تک پاکستان فلم انڈسٹری ءَ را، پاکستان اسٹیٹ انگت تک انڈسٹری ءِ حیثیت ءَ قبول ہی نہ کرتا۔ ایشی کرا انگت تک اپن ریگولیٹری اتھارٹیز نیست، پالیسیز نیست کہ اے فلم انڈسٹری ءَ را سپورٹ بکنت۔ انگت تک سندھ حکومت یا بلوچستان حکومت چشیں کمک کہ نہ مارا آفر بوتا، نہ انگت تک ما آنی کرا شتگیں چو گپ حالے کرتا، بلے ایشی کہ انو سندھ و بلوچستان وتی سیلاب ءِ ایشو انت تو انچو مصروف آں کہ تو انو آنی من گپ کرت نہ کنے، بلے باوجود اے انگت تک اے اسٹیٹ آں فلم ءَ را سیریس نہ کرتا۔ آ ایشی گونا انگت تک آ پیمیں، تو گوشے، پالیسی یا آ پیمیں ریلیکسیشن ٹیکس ءِ توکا یا انچیں پلیٹ فارم یا انچیں قانون جوڑ نہ کرتگ آیاں کہ آئی ءَ چہ فلم ءَ را یا فلم میکراں فائدہ برسی۔ انو تو بچار کہ سینما ءِ ٹکٹ ہمکا مہنگا ہیں کہ یک عام مردمی انٹرٹینمنٹ میڈیم ہے، بلے آ مردم آرا رست نہ کن، چارت نہ کن۔ گڑا چیزے ترا اندازہ بئی کہ اے سیریس لیول چکا ہے، اے اسٹیٹ ءِ گوں، اے انڈسٹری ءِ گوں نا۔ ما عمران صاحب، انچو کہ ما گپاں پدا ہمے سوال ءَ گوں تو کنیں کہ اگاں حکومت انٹرسٹڈ نہ، وفاق یا انڈسٹری ءَ چوں ویلیو نے، بلے حکومت، ہمے بلوچستان و سندھ توکا کلچر ڈپارٹمنٹ ہستاں کہ آہانی کار ہمے کلچر ءِ پروموشن و فلم و کلچر ءِ تہا کہ فلم اینڈ کلچر باقاعدہ محکمہ بھی ہست۔ ایشی ءَ ابید پارٹی ہستاں، لیاری ءِ توکا ہما نمائندہاں کہ آ کٹاں، شمئے اوٹاں، شما آنی واسطہ کارا بھی اتک کت کنے۔ بلوچستان ءِ تہا تئی وتی ما زاناں بازیں پارلیمنٹیرین گوں سنگتی دوستی پارٹی لیڈرانی گوما ہستیں۔ گڑا اے شمارا کہ استیں، چو سپورٹ نہ کناں کلچرل بنیاد ءَ کہ شما ایشانی کرا بروئے، گپے بکنے یا شمارا سپورٹ بکناں؟ اچھا، گورنمنٹ لیول ءَ چو عادل ابرا آرٹ جو استیں، گورنمنٹ لیول ءَ حکومتانی پرائرٹی نہیں، افوقیت ہی نہ دیاں کہ آرٹسٹ یا آرٹ ءَ را ما دیما بیاریں۔ اے ملکی سطح ہمیں المیہ ہیں، تو اے ملک ءِ تہا ازمکاری ءِ ہما زوال ءَ گندگ ءَ، ہمے چو پشتا روان بے ترا ازم اور آرٹسٹ شر درام باں۔ لیکن انچو تو دیما روان بے، ایشی فوقیت ختم بوتا، ایشی پرائرٹی ختم بوتا۔ اور جہاں تک مئے سوال ہے، ما اے بارہ نہ سوچگاں کہ ما برواں شانی کرا جو استیں کہ مارا کمک کے بکنے، مارا چے وڑے کمک کت کنا، مطلب ما چے بلوٹاں، پنڈگ ابید ما ہچ کت نہ کناں، ما نہ پنڈاں۔ موتی آڈینس ءَ پیش دار فلم۔ پنڈگ اللہ نام ءَ لدی بس۔ بلے شمار نہ گوشی شما نہ پنڈتا، بلے مئے کرے یک کلچرے است کہ ہر پنڈگ سر کنگ۔ جی۔ بلے اودا ما دیستگا کہ میر جعفر انٹرنیشنل باکسر کے فلم توکا کہتے تقریر ءَ، اودا کہتے دودا ءِ ساری استاد تقریر ءَ، تا اودا ڈائس سرا سندھ ءِ اجرکی و جتا۔ نہ، تئی گپ راست آں، بچا، تئی گپ راست آں۔ گورنمنٹ باید وتی پالیسی جوڑ بکا، وت آرٹسٹاں سپورٹ کرنے کی کوشش بکا۔ آرٹسٹ اگر برو گورنمنٹ دیما بوشتی کہ تو منا سپورٹ بکا، تو آئی مطلب ویلیو، آئی قد باز کسان بی۔ آرٹسٹ مرو موشتی، آرٹسٹ باز مزنیں چیزی بی۔ بلے تو انو وقت اے حکومت ءَ، اے ملک ءَ ملو میرا کس جست نہ کس۔ کس میرا، مت تو بچار نو 70 یا 60، 70 پرسنٹ پاکستان ڈوبتا۔ جی۔ مخلوق ءِ حال چی؟ اے آنا کہ نہ چار ہیں، اے آرٹسٹ کو چار ہیں۔ جی۔ اچھا، دگہ کہ عادل صاحب، دگہ چیزے گوں تو کنے کہ فلم مرچاں دنیا ءِ کرا ٹائم کم ہے، ما شما خیر باز کپتانے، بلے شمئے فلم دراج نہیں، وہدے حساب ءَ، بایدیں گھنٹہ، گھنٹے و 20 منٹ۔ بالکل تو گوشت کنے کہ کمو اس لستے ما شے فلم ءَ شمو سلو برنر، سلو برنر اے پیم ہے کہ تو آستے آستے قصہ گونا تو یک بیگا شروع کنے۔ چونکہ واقعی ماڈرن دور توکا قصہ باز کسان بوتگاں۔ جو۔ بلے چونکہ مئے ایشی توکا کریکٹر یا کہ دگہ جو سائیڈ ءِ قصہ ہمکا شونا گونا، کشے جو کردار ءَ، آیانا بھی گوشگ ہمکا لازمی ہے کہ آ قصہ توکا وتی پارٹ ءَ پلے بکنا۔ پمشکا تو گوشت کنے کہ انو دور حساب ءَ اے لینتھ اشی کمکا چو مزن ہے۔ بلے مئے کوشش ہمیش ہے کہ لینتھ گونا بھی ما وتی قصہ پورا مکمل بگوشیں۔ اور منا ہمے لگی کہ ما اے کنگا کامیاب بوتیں کہ وتی قصہ را مکمل گوشتا اے لینتھ توکا۔ جو۔ تو عمران صاحب ساری گوشت کہ ما مزن اکوپمنٹ زرتا و فلمانی واسطہ، بلے ما اودا کم کی چارگا تے کم کی منا ایو اجازت بدی تعریف و ہمچینا کہ ما اودا چارگا تے شمئے ساؤنڈ سسٹم ہما کہ بیک گراؤنڈ ساؤنڈ ہے، آ باز جاگہ کستے ہما کہ ایکٹر آہانی آواز کم ہے و برے برے گمان بھی کہ بازیں گپ سرپد بوگ نہ باں۔ اے ٹیکنیکل فالٹ شمارا محسوس بوتگا؟ یا اے مئے گوشانی کمزوری بوتگا؟ اگر اولی گپ گوشے، اولی گپ گوشے شمئے گوشانی کمزوری ہے، بلے ما وتی نیمگا چہ کمو ما گوشے کہ او ٹیکنیکل ایشوز، ٹیکنیکل ایشوز لہتے ہستاں، اشیا چہ ابید ہم ہستاں۔ او ادا ہم تیگون من تپاک دارا، کمو فلم ہم ڈریگیں، ما اشرا کمو بعدے کمو کرسپ انگا بکناں، ادا تپاک دارا۔ ٹیکنیکل ایشوز کمو ہستاں، تی گپ راستاں۔ بلکہ 5.1 نے کم مسئلہ ہستاں، اے ایشو ہستاں۔ جو۔ عمران صاحب، گڑا تو، جی، جی۔ ٹیکنیکل ایشوز ہیں تو کہ جو مئے پاکستان ہے، صرف مئے نہ بلکہ سجیں فلمانی، ہر فلمے کہ ادا پاکستان توکا 5.1 بئی تے، آئی توکا ساؤنڈ ایشو ہستا، انڈیپینڈنٹ فلمانی گوشگاں۔ باقی کہ پاکستان چہ ڈنا کہ تو روے نا 5.1 کنے، آ چوئی خرچہ ما برداشت کرت نہ کنے، آ اور چو دلجمی سرکار کنا۔ ادا مئے کرا کہ 5.1 کنا، آئینی گڑا کار کیپیسٹی ہمے کن۔ جو۔ عمران صاحب، پدا تئی کرا کائیں، بلوچی فلم شما اولی یک تجربہ بوتا، مزنیں زر خرچ کتا، چون گندے دیما اے رو شمارا ابید مردم جرات ہمت کت کنا؟ بالکل رو، بالکل رو۔ باز ٹیم کارا ہاں، باز شریں شریں ٹیلنٹڈ ٹیم کارا ہاں۔ شارٹ فلم بنائینگا، ویڈیو فلم جوڑ کنگا، شریں قصہ دیما آرگا۔ ما و لوٹیں ہمے کہ اے فیچر فلماں چہ جستیں آ سکین بزوراں، آئین دلبڈی بہ بی، آ دیما بیاں وتی اسٹوریا، اور یک برے آ کوشش بکناں، بوت کا شر بی، اور ما پر امیداں کہ کہاں مر۔ ہاں۔ عادل صاحب، تئی کرا کہ استیں دگہ پروجیکٹ زوت ہست کہ شما دگہ نوکیں فلمے سر کار بکنے تو عمران ثاقب صاحب؟ ہیلو۔ چو پروجیکٹ و باز ایراں تئی، اسکرپٹ ہستاں، لکھتگاں ایراں مئے کرا۔ بلے نوں ما چاریں کہ کجام انوں مئے کیسگ مارا اجازت داں اور کجام انوں وقت زیادہ ڈیمانڈ بیتی، انچیں اسکرپٹانی سرا ما بالکل باز زوت ما کار کنیں اور کوشش کنیں کہ دیمے سالا یک شریں فلم پدا وتی آڈینس واسطہ بیاریں۔ جو، عمران صاحب، فلم توکا کہ استیں تئی چونکہ تعلق آ مکران آ، گوادر آ، کوئٹہ آ، درائیں بلوچستان ادیب و شاعراں، ہمے فلم توکا کہ زبان کارمرز بوگا ایں، بلوچی ءِ، آئی ءِ بابت ءَ تئی لیکہ چی انت؟ تو سرپد نہ بئے کہ اے بہتر کنگ بوت کت کن؟ یا شر؟ فلم ءِ ہرچی پڑ ہستا، فلم ءِ توکا ہرچی فیلڈ ہستا، اشتا میوزک بہ بی، شاعری بہ بی، زبان بہ بی، ایکٹنگ بہ بی، کیمرہ ورک بہ بی، ما اے سرپد بیں ایز آرٹسٹ کہ درستانی توکا اے اسپیس ہستیں کہ آ انگہ شرتر بوت کنا۔ ما اے مننا۔ آئی گونا گونا زبان ہم تو گوشت کنے، درستانی توکا اے چی ہستی کہ انگا گہتر، انگا شرتر بوت کنا۔ عمران صاحب، تئی کرا کائیں۔ ہمے ٹائٹل سانگ تو گوشتا دودا فلم ءِ توکا، ما اصلا مئے چاروک زانگ واہگداراں کہ تو ہمیشی کموکے اگاں مارا ہمیدا پیش کنائینے وتی وشیں توارا۔ ضرور، ضرور۔ جی، جی۔ ضرور سر، ضرور۔ قسم کوشش ہے۔ جی، جی۔ دیما جنزا بی، دیما جنزا بی، زند ءِ ہمک ساہتا چہ گزرا بی۔ گوست گوزی تئی پادے دنزا بی۔ دیما جنزا بی۔ منتوار عمران ثاقب صاحب، واجہ عادل بزنجو صاحب، واجہ عمران بلوچ صاحب، و ما شمارا درساں مبارک بات دئیں، دودا ءِ درائیں ٹیم ءَ مبارک بات دئیں، و اے پورے پہ شما نہ، پہ لیاری ءَ، پہ بلوچستان ءَ نہ، تیوگیں دنیا ءَ بلوچی زبان، بلوچ و بلوچی ءَ گوں دوست و محبتی داروکیں مردمانی واسطہ یک بلائیں اعزازے و ایوارڈے و شمئے کوشش و جہد صد ستا کرزاں، اشانی ہر ڈولا ستا و توصیف ءَ بکنے منی الگ کم ایں۔ اے ہما کاریں کہ اے 70 سالانی توکا نہ ریاست ءَ کت کت کتا، نہ ادارہاں کت کت کتا، شما یک انچیں ذمہ ئے زرتا و اے اگاں سوبمند بہ بی، تہ بلوچی ءِ اے پریات و کوکار کہ بلوچی ءَ را وانوک نے، بلوچی ءَ را گوشداروک نے، بلوچی ءَ چاروک نے، اگاں فلم ڈیولپ بہ بی، منی ہیالا اے دراہیں گلہ و زنگ ہلاں، بلوچی ءَ را وانوک اوں بی، بلوچی ءَ را اسکرپٹ رائٹر اوں بی، بلوچی ءَ طبلہ نواز اوں بی، بلوچی ءَ را سوت جنوک اوں بی، بلوچی ءَ را شاعر اوں بی۔ گوں ہمے دانکاں ما شمئے منت ءَ گراں کہ شما گوں ما ہمراہداری کو۔ شرفمنداں، مئے چینل ساچینک ءَ لائک کنگ، کمنٹ کنگ و شیئر کنگ بیال مہ بئے۔ گوں ہمے دانکاں وتی کستر سنگت رفیق ءَ اجازت دیئے۔ اللہ شمئے پشت پناہ۔ ہم نیاد ءَ گوں سنگت رفیق ءَ، آزادی نیوز ویب چینل ساچینک۔ آزادی ساچینک۔